اسلام عليڪم قصه گو ۾ اوهان جي خدمت ۾ حاضر آهيان گذريل هفتي مون اوهان سان ذڪر ڪيو هيو تربيت جو ۽ ان ذڪر کي ڪجهه اڃا اڳتي وڌائڻ چاهيان ٿو اسان جڏهن تربيت جي مختلف مرحلن مان گذرندا آهيون ۽ خاص طور تي جيڪي اسان جا والدين ۽ اساتذه اڪرام جن سان اسان جي حياتي جو اوائلي دور گذرندو آهي ته انهن جي تربيت ان لاء تمام اهم آهي ڇاڪاڻ ته اها حوصلو ڏياري ٿي ۽ زندگي ۾ اڳيان وڌڻ جو سبب بڻجي ٿي الائي ڇو توهان نوٽ ڪيو هوندو ته ڪٿي ڪٿي ائين چيو ويندو آهي ته توکان ته اهو ڪم ڪونه ٿيندو مطلب تون ائين ڪري ڪونه ٿو سگهين توکان ٿيندو تون ڪندين ۽ هڪڙي عجيب مطلب کل اچي ويندي آهي يا مرڪ اچي ويندي آهي جيڪا دل کي ڀورا ڀورا ڪري ڇڏيندي آهي الائي ڪيترا اسان جا مهربان اهڙا به آهن جيڪي ها ڪرڻ چاهيندا آهن پر جملو شروع ئي نه کان ڪندا آهن نه پر کان ڪندا آهن ۽ پوء نه پر کان پوء ڪندا ته ها پر نه شروعات ۾ ضرور شامل هوندي آهي هاڻي اهو سڀ تربيت آهي. اهو تربيت ان ڪري آهي جو اسان حوصلو وڌائڻ ۾ ڪيترو اڳتي آهيون ۽ جيئن مون توهان کي پهرين عرض ڪيو هيو ته هي ڳالهيون اهڙيون آهن جن جي لاء مان توهان کان اوائلي معافي وٺندو آهيان متان توهان کي دل ۾ ڏک ٿئي يا توهان ڪو ڪا پيڙا محسوس ڪيو ته جيڪي ماڻهو محبت ڪندا آهن نه انهن جي لاء سامهون وارو جيڪو ماڻهو هوندو آهي اهو پوري دنيا هوندو آهي پوري ڪائنات هوندو آهي هڪڙو جملو چيو ويندو آهي ته جيڪي محبت ڪندا آهن انهن جي پوري ڪائنات هڪڙي ماڻهو ۾ اچي ويندي آهي. ۽ دراصل اسين جڏهن ماڻهوء جو ماڻهوء سان جيڪو تخاطب آهي، جيڪو مخاطب ٿيڻ جو انداز آهي، جيڪو زندگي سيکارڻ جو انداز آهي، ان ۾ جيڪڏهن حوصلو شامل آهي، جيڪڏهن پٺيء تي هٿ ٺپي ٿو ڪير، کيس سمجهائي ٿو ته نه توکان اها شيء ٿي ويندي ته يقين ڄاڻو ڪوششن ڪرڻ کان پوء اهو ماڻهو ان ۾ ڪامياب ضرور ٿئي ٿو. صرف هڪڙي هڪڙي مرڪ کپي، هڪڙي هڪڙي آسيس کپي، هڪڙو لب لهجو کپي. مثال طور اسين ڊاڪٽرس ڏي ويندا آهيون ته چوندا آهن ته ڊاڪٽر مرڪي ڏسي ته اڌ بيماري ختم ٿي ويندي آهي ۽ ڊاڪٽر جيڪڏهن گهوري ڏسي ته عجيب هڪڙي دل کي اورا کورا ورائي ويندي آهي اهو سچ اٿو اها حقيقت اٿو ته اسين وائبريٽ ڪندا آهيون مطلب وائبريٽ ڇا ڪندا آهيون اسان پنهنجو اورا منتقل ڪندا آهيون اسان ۾ ارتعاش هوندو آهي جيڪو ٻئي ۾ منتقل ٿيندو آهي اسان جڏهن ڪنهن سان محبت ڪندا آهيون ته اسان جي محبت ٻئي کي محسوس ٿيندي آهي ۽ خدا نخواسته اسان ڪنهن کان چڙندا آهيون ته سامهون وارو آٽوميٽيڪلي اسان کان الائي ڇو چڙيل ئي هوندو آهي ان کي ان کي اها وائبس ايندا آهن پيا ته ڀئي هي ان ڳالهه ۾ مزو ناهي ۽ تربيت پنهنجي جاء تي ڇا ڪري سگهي ٿي هڪڙو ننڍڙو مثال اوهان کي ڏيڻ چاهيان ٿو هڪڙي ننڍڙي اسٽوري توهان سان نيريٽ ڪرڻ چاهيان ٿو هڪڙو ٻارڙو هيو ۽ ان ٻارڙي جي حياتي ۾ وڏي ۾ وڏي ڳالهه اها ٿي ته تمام ننڍي عمر ۾ هن پنهنجو پيء وڃايو هيو ۽ جڏهن هن پنهنجو والد وڃايو ته هن کي محسوس ٿيو ته هو هڪڙو يتيم ٻار آهي ۽ دنيا ۾ هن جي لاء جيڪي لوازمات آهن سي گهٽ آهن ته هن جي پنهنجي دنيا ۾ عجيب هڪڙي ڪيفيت اچي وئي هو ڳالهه ڳالهه تي روئڻ لڳو هيو ڊڄڻ لڳو ماڻهن کان ڀرڪڻو هيو گهر ۾ ڪو نئون ماڻهو اچي ته هو روئڻ لڳي ڪو ٿوري ڪا ڳالهه ٿئي وڃي ته هيسجي وڃي ۽ پوء فائنلي جڏهن ٿوري عمر وڏي ٿي ڇهه سال کن عمر ٿي ته هن کي اسڪول ۾ داخل ڪرايو ته جڏهن اسڪول ۾ هن کي داخل ڪرايون ته ڪلاس ۾ وڃي ته روئڻ شروع ڪري. هن جو جيڪڏهن فيملي ميمبر ڪو هن کان پري ٿي وڃي ته هو روئڻ شروع ڪري. ٽيچرز به ڪاوڙجن ته بابا هي ٻار سڄي ڪلاس کي خراب پيو ڪري. حالت اها ٿي جو آخر پرنسپل جيڪو هن جي فيملي هئي ان جي ڀائرن کي گهرائي چيو ته بابا هي ٻار ڪلاس ۾ تنگ پيو ٿو ڪري. شايد هن کي ڪو اشو آهي. هي بار بار روئڻ شروع ڪري ٿو ۽ هنجون هاري ٿو رڙيون ڪري ٿو. بهتر اهو ٿيندو ته توهان هن کي گهر ويهاريو گهر ۾ پڙهائي ڪرايو ۽ پوء ساليانو امتحان ڏياريو. پوء ائين ٿيو ته پهريون درجو به ائين ٿيو، ٻيو درجو به ائين ٿيو، ٽيون درجو ائين ٿيو، چوٿون درجو ائين ٿيو، پوء پنجين درجي تائين پوء ان ٻار کي آهستي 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 اسڪول ۾ اچڻ شروع ٿيو پر پنجين درجي ۾ ائين ٿيو ته ان جي ڀاء ٻار جو ڀاء جيڪو آهي سو ان ئي اسڪول ۾ ڪٿي ڪلرڪ ٿيو ته هاڻي ائين هوندو هو ته ڀاء دريء جي ٻاهران ٽيبل رکيو ويٺو هوندو هيو ۽ ٽيبل مان هٿ اندر ڪندو هو اهو ٻارڙو ان هٿ جهلي ويهندو هو ڊيسڪ تي جنهن مهل به جيڪڏهن ڪو سرڪاري سڏ ٿئي آفيس جو ۽ ڀاء وڃي ته وري روئڻ شروع. کل، تضحيڪ، مذاق، مستي، سڄو اسڪول کلي ۽ تيئن ڊپ ان کي ورائيندو وڃي. پوء ائين ٿيو ته هڪڙو استاد زندگي ۾ آيس. استاد آيو ۽ ان ڏسي ورتو ته هي ٻارڙو ڪيڏو ڀرڪڻو آهي، ڪيڏو ڊڄڻو آهي. ان استاد ان ٻار جو هٿ جهلي ورتو، ان کي سيکاريائين ته پٽ زندگي ائين هوندي آهي، لائيف ۾ رڳو ماڻهو ويندا ڪونهن، ڪي ماڻهو ايندا به آهن ۽ توهان سکو زندگي ۽ توهان آهستي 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 مان آهيان نه ڀاء جيڪڏهن ڪنهن ڪم سان وڃي ٿو ته مان توهان جو ڀاء آهيان، مان توهان جو بابا آهيان، مان توهان سان گڏ آهيان. ۽ پوء استاد محترم ائين به ڪيو ته پنهنجي بدلي ان ڪلاس ۾ ڪرائي ورتي ۽ ڪلاس ٽيچر ٿي ويو ته ميڪزيمم ڪلاسز تنهن زماني ۾ ڪلاس ٽيچر ئي وٺندو ته پاڻ وٺڻ لڳو ۽ پوء ان ٻار سان آهستي آهستي ڊولپمينٽ ڪري ان ٻار کي اڳتي وڌايو جو اهو ٻار فائنلي زندگيء جي وکن ۾ آهستي آهستي پنهنجا پير کڻڻ لڳو. ان ئي ٻار جي حياتيء جو هڪڙو قصو توهان کي ٻڌايان ٿو ته اسيمبلي ٿيندي هئي ۽ جڏهن ٻار کي اشارو ڪري وائيس پرنسپل چوندو هيو ته توهان اڳيان اچو ۽ ڪا نه ڪا سورت اچي هتي قراء ڪيو ته قرائت ۾ هڪڙي ڀيري هن کي سڏ ٿيو. ڊڄندو ڊڄندو مٿي ويو ۽ جنهن مهل مٿي ويو ته هن کي ميگافون ڏنو ته تون قرائت ڪر ۽ هن قل الله پڙهڻ چاهي پر پهرين بسم الله ڪرڻ کان پوء هو بيهوش ٿي ويو. ماڻهن جي نظرن جي تاب سهي نه سگهيو. پاڻيء جا ڇنڊا، ڊاڪٽر، هڪڙي عجيب مصيبت پلئه پئجي وئي پر بهرحال هو ٻارڙو پوء رڪور ڪري ويو ۽ وري ساڳي ڪهاڻي شروع ٿي، وري اسڪول جون نظرون، وري ٻارن جون نظرون، وري دوستن جون نظرون، وري ڪلاس فيلوز، کل، تضحيڪ، مشڪري، وري استاد وچ ۾ آيا ۽ ان استاد انهن کي ڊولپ ڪرڻ شروع ڪيو. هاڻي جڏهن ڊولپمينٽ پنهنجي پوري فيز ۾ پهچڻ لڳي ته هن ٻار اڳتي وڌي زندگي ۾ وکون کنيون ۽ انهن استادن هن کي پنهنجي حياتي ۾ مرڪزيت حاصل ڪرائي ۽ هن کي احساس ڏياريو ته تون ڪري سگهين ٿو ۽ پوء هو واقعي ڪري ويو. هن ٻار جو نالو محمود مغل آهي. اهو مان آهيان. مان اوهان جي سامهون بيٺو آهيان. مان اوهان جي سامهون موجود آهيان جڏهن مان نعوذ بالله مطلب عجيب غريب پنهنجي پاڻ جي اها ڳالهه نه ڪبي آهي پر الله سائين مون کي بچائي غرور ۽ تڪبر کان پر جڏهن مان هزارين ماڻهن جي وچ ۾ ڳالهائيندو آهيان جڏهن ڪمپيئر ڪندو آهيان جڏهن مان انهن سان پنهنجي اندر جي ڳالهه ڪري سگهندو آهيان ۽ مان ڪئميرا جي اک ۾ اک ملائي سگهندو آهيان منهنجا ملينز ويوئرز هوندا آهن جن سان مان مخاطب ٿيندو آهيان ته دراصل اهو مان نه هوندو آهيان اهو منهنجا استاد محترم هوندا آهن سائين عنايت الله لغاري صاحب وڏي عنايت انهن جي جو هنن مون تي ايتري مهرباني ڪئي ۽ انهن مون کي پاليو مون کي اڳتي وڌايو سائين حاجي موٽيل صاحب سائين محمد بخش شيخ صاحب سائين مان ڪهڙا نالا وٺي سمو صاحب سائين عبدالرحمان ميمڻ صاحب مان ڪنهن جا نالا وٺي ڪنهن جا نالا وٺان شيخ خان محمد پنور صاحب انور هالائي صاحب ظفر حسن صاحب هي مون ان ڪري توهان کي عرض ڪيو آهي ته اهي جڏهن زندگي ۾ اچن ٿا ته تربيت توهان کي عملي طور تي ڪجهه ڪري سگهي ٿي بنائي سگهي ٿي مڪمل ڪري اڳيان پيش ڪري ٿي ڳالهه رڳو اها آهي، چوڻ رڳو اهو آهي ته هميشه هٿ رکندا ڪيو، جملي کي ٺيڪ ڪندا ڪيو، مطلب نه کان پاسو ڪيو، چئو ته ها ٿي ويندو، توهان همت ڪيو، توهان غلط ڪم ته چئبو ڪونه، سنئون سڌو ڪم جيڪو آهي ان ۾ هميشه پٺڀرائي ڪبي ته توهان همت ڪيو، توهان کان هي ڪم ٿي ويندو، you can do it man you can do it ۽ توهان ڏسندو ته اهو ٻار جيڪو ڏڪي ٿو، ڪنبي ٿو، ٿڙڪي ٿو، اهو اهو عمل ڪري ويندو. ٿورو ڌيان ڏجو تمام اهم عرض اوهان جي خدمت ۾ ڪيو اٿم ۽ هڪڙو عملي مثال پيش ڪيو اٿم مالڪ ڪريم اوهان کي دامي درمي ڪرمي سخن ۽ صرف پنهنجو محتاج رکي پنهنجو خيال رکجو پيا حيات رهي ته انشاء الله العظيم وري ملنداسين في امان الله الله واهي.